سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته هن وقت منشيات سماج لاء سڀ کان وڏي للڪار بڻيل آهي. بدقسمتي سان ملڪ ۾ منشيات جو وڪرو ۽ واهپو وڌي رهيو آهي. منشيات جو واهپو هاڻي فيشن بڻجندو پيو وڃي. منشيات هماري معاشري ڪي ليي اس وقت سب سي اهم اور سب سي بڙا چئلينج هي. ڪوڪين، چرس، هيروئن ليڪن سب سي اس وقت بڙا چئلينج جو هي وو هي ڪرسٽل اور آئس يه مڪس جو هي تحصيل ليول تڪ جا چڪي هي ڇوٽي ڇوٽي جگهون پي جا چڪي هي هم ني انفارچونيٽلي هم ني اپنا ايڪ رويا بنا ديا هي ڪي يار يه هماري ملڪ ۾ هر چيز چل رهي هي نا بس چلني دو نهين هم ني اسٽينڊ لينا هي يه معاشره همارا معاشره هي. يه شهر همارا هي، يه صوبه همارا هي، يه ملڪ همارا هي. جو سب سي بڙا اور اهم رول آتا هي وو آتا هي والدين ڪا. والدين ڪيون آنکين بند ڪر ڪي بيٺي هوئي هين مين سمجهتا هون يه بهت بڙي زيادتي هي. يه ان والدين ڪي طرف سي زيادتي هي. هماري پارليمينٽيرينز، هماري باقي پاليٽيشنز، هماري بيروڪريسي، هماري ڪاليجز، هماري اسڪولز، هماري پيرنٽس، هماري لا انفورسمينٽ ايجنسيز اور هماري ميڊيا يه سب مل ڪر اگر يه تهيا ڪر لين مين آپ ڪو چئلينج ڪي ساٿ ڪهه سڪتا هون ڪي ايڪ مهيني ڪي اندر پاڪستان مين ڪوئي منشيات نهين چلي گي ليڪن اس ڪي لئي هم سب لوگون ڪي ول هونا لازم. سنڌ اسيمبلي جي اجلاس ۾ ڌيان ڇڪايو نوٽيس تي ڳالهائيندي سنڌ جي محصولات ۽ آبڪاري واري وزير شرجيل انعام ميمڻ چيو ته اپر ليول جي سوسائٽي ۾ ڪوڪين جي نشي کي اهم سمجهيو ويندو آهي. ڪوڪين، چرس، هيروئن سان گڏ هن وقت سڀ کان وڏو چئلينج آئس ۽ ڪرسٽل آهن. منشيات هماري معاشري ڪي ليي اس وقت سب سي اهم اور سب سي بڙا چئلينج هي. اب اس مين يي ايڪ فيشن ڪي طور پي ڀي آ گيا هي. اب آپ ڪي بهت بڙي جو سوسائٽي ڪا ايڪ حصه هي جو ڪي آپ ڪي اليٽ سوسائٽي ڪهي جاتي هي. ميري ڪسي ڀي اسٽيٽمينٽ ڪو سوئپنگ اسٽيٽمينٽ نا سمجها جائي. اب اس مين ڪوڪين ڪرني ڪو ڀي جو هي بهت هي اهم جو هي وو جز سمجها جاتا هي. ڪوڪين، چرس، هيروئن ليڪن سب سي اس وقت بڙا چئلينج جو هي وو هي ڪرسٽل اور آئس يه مٿ جو هي يه تحصيل ليول تڪ جا چڪي هي ڇوٽي ڇوٽي جگهون پي جا چڪي هي. سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته منشيات فروشن خلاف ڪارروايون جاري آهن، سنڌ اسيمبلي منشيات جي خلاف اتفاق راء سان بل منظور ڪيو آهي جيڪا سٺي ڳالهه آهي. اسيمبلي ۾ جڏهن به منشيات خلاف ڳالهه ٿي ته حڪومتي توڙي مخالف ڌر جي ميمبرن سنجيدگي جو مظاهرو ڪيو. اسان سڀني کي گڏجي منشياتي لعنت جون پاڙون پٽڻيون آهن. اس ڪي ليي اويئرنيس ڀي چل رهي هي، اس ڪي ليي حڪومت ڪي ايڪشن ڀي چل رهي هين. جس طرح منسٽر صاحب ني بتايا ڪي هم ني الحمد لله نارڪوٽڪس ڪا لا اس اسمبلي ني پاس ڪيا اس ڪا مين ڪريڊٽ تمام پوليٽيڪل پارٽيز ڪو دونگا بشمول P T I, Jamaat Islami, M Q M, Peoples Party آپ سب لوگون ني مل ڪر يه قانون پاس ڪيا هي اور ابھي تڪ ملڪ ڪي سب سي بڙي صوبي پنجاب ني ڀي يه قانون نهين پاس ڪيا هي ليڪن الحمد لله يه آپ ڪي اسمبلي ڪو ڪريڊٽ جاتا هي ڪي آپ ني قانون پاس ڪيا ڪيونڪه آپ سنجيده هين. مجهي خوشي هوتي هي ڪي جب ڀي هم ني منشيات پي بات ڪي هي تو همين سنجيدگي سي هر ٽريجري بينچز اور اپوزيشن بينچز سي يه بات آتي هي اور ايڪ سيريسنيس هي اور اس مين ڪڀي ڀي هم ني ڪوئي بات ڪي هو تو مجهي ڪڀي مين يه نهين ايڪسڪيوز the سڪتا ڪي جي هان هم تو ڪرنا چاهتي ٿي همين اپوزيشن يه ڪام نهين ڪرني ديا نهين مين سمجهون گا ڪي اپوزيشن ني ڀي بڙه چڙه ڪر اس مهم مين ڪيا اب هم پي فرض آتا هي. اب يه ذمه داري هماري اوپر يه ذمه داري هي. سنڌ جي اطلاعات واري وزير شرجيل انعام ميمڻ چيو ته ٽي وي چينلز جا ڪرائيم رپورٽرز ۽ بيٽ رپورٽرز به منشيات جي نشاندهي ڪن، ڪارروائي اسان ڪنداسين. اور مين جب مل ڪي بات ڪرتا هون صرف اسيمبلي ميمبران نهين هي ميڊيا ڀي بهت امپارٽنٽ هي هماري پاس ميڊيا مين بهت ساري چيزين جو هين وو دکائي جاتي هين بهت ساري چيزين بتائي جاتي هين ميري گذارش هوگي جتني ڀي ٽي وي چينلز ڪي ڪرائيم رپورٽرز هين ان سي گذارش هوگي باقي بيٽ رپورٽرز هين ان سي گذارش هوگي ڪي برائي مهرباني ڪوئي بهت بڙي راڪيٽ سائنس نهين هي جهان جهان پي منشيات چل رهي هي جهان جهان پي منشيات ڪي ترسيل هي جهان جهان پي يه ڊينز چل رهي هين وهان ڪي نشاندهي ڪرين آپ ڀلي هماري اوپر ڪرٽيسائز ڪرين بتائين ڪي يهان يهان پي چل رها هي ابهي ميري ايم پي اي صاحب جو لياري ڪي دوست ني ڪها ڪي جي اوپر هاسپيٽل هي نيچي منشيات چل رهي هي. هم اس اجلاس ڪي بعد آپ اور مين ساتھ چلين گي وهان پي اس اجلاس ڪي بعد جيسي اجلاس ختم هوتا هي مين آپ ڪي ساتھ چلتا هون مين اپني پوري جو بهي نارڪوٽڪس فورس اس ڪو بلاتا هون يه آپ ڪا فرض هي آپ ني اچها ڪام ڪيا آپ نشاندهي ڪي ڪي چل رهي هي آپ ڪو يه فون ڪر ڪي همين بتانا چاهيي هم ساتھ چلين گي وهان پي يه سب پوري اسمبلي سن رهي هي اور ديکتي هي ڪون چلا رها هي اور ڪس طرح چلا رها هي. ये मेरा आपसे वादा है। سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته ٻارن ۾ منشيات جي استعمال جي حوالي سان سڀني کان اهم ڪردار والدين جو آهي، والدين کي اکيون ٻوٽي نه ويهڻ گهرجي، والدين جي ذميواري سڀ کان وڏي آهي، والدين کان پوء اهو فرض درسگاهن جي استادن جو آهي، استاد جيڪڏهن ٻار جي رويي ۾ تبديلي ڏسن ته فوري طور معلوم ڪن ته ائين ڇو آهي. جو سب سي بڙا اور اهم رول آتا هي وو آتا هي والدين ڪا، والدين ڪيون آنکين بند ڪر ڪي بيٺي هوئي هين، مين سمجهتا هون يه بهت بڙي زيادتي هي، يه ان والدين ڪي طرف سي زيادتي هي، اگر والدين ايڪ ماء اگر نهين پهچان سڪي ڪي ميرا بچه آج اسڪول سي جو آيا هي وو ڪس حالات زر مين هي، اس ڪي ذهن سي اس ڪس طرح ڪام ڪر رها هي، اس ڪا بهيويئر ڪيسا هي، تو پھر بات ساري ختم هو گئي نا. ايڪ باپ ڪو چلي باپ بي ڪو بي اتني ذمه داري دونگا ڪيا باپ ڪو اگر يه پتا نا چلي ڪي ميري بچي ڪي بهيويئر مين ڪيا چينجز آ رهي هين تو باپ پي ذمه داري نهين آتي. سب سي پهلي ذمه داري والدين ڪي، دوسري ذمه داري ان اسڪول ڪاليجز ڪي، ان سب ڪي يه ذمه داري هي ڪي اگر بچي ڪي بهيويئر مين چينج هي تو فوري طور پر اس ڪو نوٽس لين اور معلوم ڪرين. سينيئر وزير شرجيل انعام ميمڻ چيو ته سنڌ اسيمبلي جي ايوان ۾ ويٺل سمورا ميمبر، فورسز توڙي قلم ڌڻي پڪو پهه ڪن ته منشيات جون پاڙون پٽڻيون آهن ته پوء اسين سڀ گڏجي منشيات جي وڪري ۽ واهپي جو خاتمو آڻي سگهون ٿا.